الخير عليكم azul fellawen، مرحبا يسونا على chaîne la maman et la fille. اليوم جبت لكم فيديو جديد. اليوم رحنا للسوق هذاك تاع نسا، عاودت لكم ولا درت لكم فيديو اخر parce que بزاف طلبتوه، بزاف بغيتو les détails تاع هاد السوق. قلتوا لي تقولي لنا مختاه يفتح، مختاه واش من نهار يكون، وشحال الساعة يقعد هاد السوق، الى نهار كامل ولا نص نهار، وين جاي. donc نقول لكم ب les détails. اليوم عاودت لكم باش تشوفوا تاني واش كاين، واش زادوا، parce que كي درت لكم الفيديو السابق درته لكم ال deuxième jour تاع enfin la deuxième semaine تاع هاد السوق، juste فتح la deuxième semaine رحت تما ودرت لكم هذا الفيديو. واليوم راني درت لكم فيديو اخر باش تشوفوا تطورات تاع هذا السوق. toujours كي تكون تطورات في حاجة نديرها لكم toujours. donc voilà، كيما راكم تشوفوا معايا، voilà راني نوري لكم واش كاين في هذا السوق. نا كنت خلا خلا يدي تشيعون الماسنجر قارنتي يدر كلي اندي للسوق est-ce que وين يجو سنة ذي الزنز، est-ce que من ميك فتح، est-ce que نهار كامل نص نهار كان عندي ديوسا، اشو les journées كوي يتيلي. donc ماشي ديوث اس répondre ولاش تينو ما répondre غالا، mais les détails من خلا وزمير غالا تيتفكروا كل زعما كل يوث اسمار كيغ les détails. donc j'ai préféré اسيا از عاود غير la vidéo، ماشي از عاود از خدمة une autre vidéo عندها غادي تفهم كلش les détails من السوق. 120 كل ربع. 130 150. Voilà, ديكي c'est des robes 150، ديكي 130، ديكي 120. bon غا كنت alors السوق كي يتيلي كوس السفت كان يتيلي هذه لي غير 8 على ما 12 ونص الصباح. وين ديوساني زما ذي الزنز. voilà ما غادي تسكولاس هذه روح هذه خدمة dossier كني هذيك شم voilà l'association ياكي خدمت un badge سوا شو غالا ديك تشم et en même temps تخلص 1000 دينار وسكواس اكني التعويض مكاني تسمى التغيمات toujours مكاني c'est comme si ولاش واش يكسن مكاني d'après مشي غد تفهمنت دينا. voilà هذا normalement j'ai fait le tour les questions اللي يتبوزيم. voilà ثورا قلت obligé في لقيت تعاود غستعرف parce que même تعرف نخير لا يدي قارن يدي تبوزينو les questions donc تقبل تفهم ترى je suis obligée de parler en arabe et en kabyle. كما قلت لكم قلتوا لي واش من نهار يكون هذا السوق، يكون نهار السبت، يكون من 8 حتى 12 ونص تاع الصباح. و voilà اللي يجي يبيع، اللي تجي تبيع، بصح اللي تجي دايم تروح دير ال dossier باش تدخل هذيك الجمعية وباش تكون عندها ال badge، باش voilà تكون عندها بلاصة هنايا. يا نهضر انت دوك les responsables كير كلي ننتد مانا داوينت السلعة غير ذاكي الى ادسير خصنت ماشي مشي كني تداول سيد حانوت ارا تداوينت هذاكي تزنزنت. voilà قلت لكم لازم كي يجيبوا لهاد السوق السلعة تاعهم لازم يرخصوها، لازم ماشي كيف كيف كي نشروها في الحانوت وكي نشروها في هاد السوق، لازم يحبطوا لها شوية تاع السومه. نخليكم تشوفوا شوية لهاد الاجواء. انا كنت جا غتولي نمشي طوح السوق هكا زيت وزمور تاكي زيت وزمور. شحال تانا زهير؟ بديت 8 نقرا 75. 75. تاكي par exemple ثلاث زيت وزمور زنوزو ثنيا كنت ريتلا زنوزو 80,000 ما ثغمث en gros، c'est-à-dire ثا خمسة وثنا ثا 10 وثنا اتيدج 75,000. ذاكي ذا الحلوة يركليا. voilà، سبوينت كلش، المسمن، غروم قران، البقلاوه، les gâteaux faits maison toujours. Merci, des choses maison. هذه فتحة بيتي بوري. les couvres اللي قلت لك sur commande الدرا. شحال les couvres اللي هي؟ هنا خدمتها sur commande. شحال يثن؟ une place خدمتها 300,000، deux places خدمتنا 420,000، mais الحاجة garantie، le tissu garanti، ولي سعي سبيغا ولا les dimensions مقريب. سنة المتر ونص، سنة المتر 43، تمشطو حتى 9 المتر 80 في سنة المتر 43. les draps فان كيف كيف garantie، premier choix. هكا نقراو اليوم des problèmes اقرا داكي chaque ان شاء الله. اقرا نزور باغي كوردان واحد يسكن اقرا داكي chaque صيف. شحال les tabliers يا؟ تي سورة يا شحال تخدمن؟ 200,000، 180,000، 30,000. Donc ça varie entre 130 à 200. Les sacs. كي نخدم الخطاب. Voilà, c'est fait à la main. كي نسير à la main ويكراسي à la main. Voilà, نخدم des choses. شوفوا سي. سيكون زرارة اصلا نتنس هاد لهنا غير الحاجة العالي. ولا دواكي واقي سوفو سيك تواخذ. Voilà. Voilà. دا شيفون نتا voilà. دا شو هذا تطافيت. شوفوا. شحال les robes كاع؟ Les robes ني وساون la bleue ني par exemple 180، la noire كاع حاجة l'ensemble ديال 60,000، 800,000، 820. كل خير كاين معكم تشوفوا. لا وانا كي كلي غنشتوا. مخالفين كل يوم الموديل ينس كل يوم البرنس. وهذه راهي جابت اللفت تاع البحيرة تاعها direct من البحيره. نا كنت تاقي تبود اللفت direct سي تبحيرتيس bio. حتى نكت كندير كل قبيلة كوش كيثان كل يوم السوماس كل يوم الموديليناس كل يوم ثم خاض. Voilà هادو les vases تاني c'est fait à la main ومخدومين في الدار. نا كنت دويكا ذاكي خدمت السيمان تيجاوينا كي كنا غير تيخمنا كوخامل كليا امشي كتوالي تشكيت كل يوم ثنا كنت السوق كي كل وحده واش راهي تبيع كل يوم شو النوزو حتى قداش توالي. سوفوس السيمان voilà وين السيمان حاجة alors تاكي تمشات t'exposer السلعة نوس تاكيني بوتي دو كرام تاكي les pots خميس نكوخام ويكي تخدم تاكي تبود الحبل تبود ابلوض الحاجة تمورت الحاجة بخام تبود فلفل تمورت هذا ثلاثة تمورت ثلاثة العصير خم les croquets بخام لا تقدر نعم مثلا هوسي مثلا شحال يخدموا هوسي ماكي شحال هوسي ماكي سالم تاكي غير 10000. شحال غرو كيف؟ البراج البراج كيف؟ بقلاوه 5000. شحال يفرق حقي؟ انت لن 55000 لا 35 غنبقى 55 مش 35. La maman et la fille. Oui, ولا حكمي ولي الله يبارك يبارك فيك. ولا Donc madame ساعة les tissus ياكي les tissus la viscose نخدم سين 7000 évidemment نخدمها les prix الحانوت كاع chaque fois نقص كاع شي طوط par contre الحانوت نخدم 55000 اخا madame bonjour 50 لاباس الحمد لله 55000 تقنضوط mais كي نخدم كان 50000 à condition تا السين فواضي الحرير par exemple نتيد الخير وزمور نخدم 45000 يعني الحاج العادي les tissus نسعى واكيني premier choix نخدم 8000 دينار 100000 تقنضوط الا واكي حمال كتان نقار ناس لاكي كتان تمغارين شغل كتان يحمل. تبقى 100000 هكا. صار شي طوح les sous-vêtements، صار par exemple في isolant نخدمي في 40000، مش 35000. صار des pyjamas نخدمي 2000 دينار، mais tu compares les prix في حانوت toujours تفضل moins cher. بصح هكا كي des chaussettes كلي ضغط فان دازوران ضمشطون نخدمي نوك 10000. 10000، voilà. الكسيو تاعي شحال تستخدموا؟ الكسيو يا مدام نخدمي انت les tailles ريوت ولا حساب la taille. زعما par exemple اسئلة وثلاثة 60000 ياه. الحسين ثاقي تولم ثبود الرشتة، ثبود تشباط، ثبود المسمن هذا، ثبود كيفاون تاجي الفانت. حاجة المليحه اللي داروها وحاجه جديدة تاني حتى اليوم اللي شفتها انايا، كي تجيبوا دراري لهاد السوق كاين une crèche هنايا، ولا كاين غرفة وين يقعدوا ويديسينيو ويقراو. هم ليك هنايا نا كنت ذا شو قلنا ذا شو كي يعجبنوك خير لا الساقي وذا شو الحاجة ثاجديطي ولا c'est que مادا ويضرا وين كتزنزض داكي دي السوق الا وين دارا قيمن هذا هاد شمنا la salle اكيا الا وين يثني تعسان اد ديسينين اد غران. C'est vraiment une très très bonne initiative. اشكيت وينك خدمن في مثين ازنزنت et en même temps راونسنت الذهون يا نذيلين en sécurité. اذا انا وصلنا la fin تاع la vidéo، ان شاء الله عجبتكم هاد la vidéo تاع اليوم. ما تنسونيش ب les likes وب les commentaires اللي يشجعوني بزاف، واللي مازال ما اشتركش يشترك وفعلوا الجرس لكي يصلكم بالجديد. جيخ كنتي لهنا الخير، خليتكم على خير، et à la vidéo prochaine ان شاء الله. Bye bye.